آيو مديني وارو، جڳ خوش ٿيو آ سارو. آيو پاڪ منهنجو پيارو آ، آيو پاڪ اسان سڀني جو پيارو آ. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب او مولا اڄ 22 ربيع الاول سائين غلام حسين سومرو سائين جي گهر ۾ غلام مصطفيٰ سومرو سائين جي گهر ۾ محبوب جو ميلاد ٿيو، لک صلوات سڳوري پڙهي وئي، آقا جو عرس دعوت ڪئي آ سائين وارن، اڄوڪو بابا غلام حسين سومرو غلام مصطفيٰ سومرو سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا نبي سردار جو واسطو ٿئي هي گهر ۽ گهر وارا قيامت تائين آباد فرما. بابا غلام حسين سائين کي صحت ڏي، صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا اي ڪريم سائين غلام مصطفيٰ سائين جي پڪي سرڪاري نوڪري ڪورٽ ۾ جلدي ٿئي ۽ سائين کي قيامت تائين سائين جي سڀني ڀائرن کي قيامت تائين آباد فرماء. او منهنجا رب سائين مجاهد حسين مجاهد حسين سومرو سائين کي مجاهد سائين کي جوڙي پٽن جي ڏي قرآن ۽ اهل بيت جو واسطو ٿي آقا جي آمد جو واسطو ٿي اڄ اها دعا منهنجي قبول فرما جنيد سومرو سائين کي پٽ جي اولاد عطا فرما ارشاد سومرو کي نوڪري عطا فرما ارشاد علي سائين جي امان اسان جي امان کي صحت ۽ وڏي حياتي عطا فرما او مولا شاهد سائين جي سڀني ڀائرن کي او مولا نوڪريون ڏي هنن کي پنهنجي حفظ و امان پناهه عطا فرما. غلام محمد سيال سائين جا ٻچا گهر آباد فرما. گلزار علي ڦلپوٽو الله يار سائين جا فقير ارباب علي سائين جا ٻچا گهر آباد فرما. حاجي سائين الله وڌايو ڀنڊ سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. حماد الله سومرو سائين کي سائين جي ٻچڙن کي مولا پنهنجي حفظ و امان ڏي هنن جا قيامت تائين ٻيڙا پار فرما. جيڪي به دعا ۾ ويٺا هجن تي مشڪلاتون بيماريون هن امام سجاد جو واسطو ٿي بيماريون مشڪلاتون دور فرما. اڄ جنهن به مون کي دعا جي لاء چيو. غلام مصطفيٰ سائين غلام حسين سائين بابا کي جنهن به دعا جي لاء چيو آ يا جنهن جي لاء دلين ۾ سوچن ٿا انهن جا ٻچا گهر آباد فرما. ان الله ۽ مولا ڪريم حبيب الله ڦلپوٽو سائين تي جيڪي به مشڪلاتون هن نبي سائين جي صدقي اهي سائين تون مشڪلاتون دور ڪر سائين جو ڪورٽ وارو ڪيس ختم ٿي وڃي او مولا سائين کي پنهنجي حفظ و امان ڏي. هن تون اهي مشڪلاتون دور فرما. اسان سڀني تون مشڪلاتون دور فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد. وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.